Сана салам ако жуни, красавчики мој. Хай, хам синхрон дуст ме дури, хам паралел рон дуст ме душте, ја неки. Чан на пашто? Албата ја рош джан куне, дуйбу им рош, дига кас рон дуст ме даште. Ки ча рош му гури ехвал ро пеш бурда на тони се. Чи го ем, не, то ба мам ехал фул ме бори, бад мам мера. Аки ехтиор, чи ба шумо сру туро ме дуздет, хода тон намето не ги не виште? Чи го ме фам дам оки? Зангло ро ба ход шон дам. Не видам, просто естер Зах, када минам хани деса, дали на фара шмо мечна се? Дар инжо парвина ју дигеру фарангизу, дигеру дигар фирузе ју масала. Само мој ки ки очи чо джо межа. Бахшиш, инаш барвин ман буд? Аде, бахзур, бахзур. Хоб, мара мара. Чи буд саво башо? Хай сам бро. Холо бахши чорум бахши интихои аст, яне бо амин барнаму ба анҷом мерасад, аммо ин бахш хеле бузург аст. Херо инҷо саволҳо аз мухлисони шумо, ҳаводорони шумо аст. Дар YouTube, Instagram саволҳои шумо пешниҳод шудааст. Агар шумо омода бошед, ман саволҳоро мехонам, қироат мекунам, шумо кӯтоҳ ҷавоб медиҳед. Хоҳиш мекунам кӯтоҳтар ҷавоб диҳед, зеро хеле саволҳо зиёд ҳаст. Ва дӯстони азиз, саволҳое ки мазмуни такрор дошт, ман бо иҷозати шумо қайчи кардам. Хуб. Бале. Бале. Охир мазмуни такрор ҳамон чиз мешавад. Бале. Дили менависам. Хуб. Салом дар Инстаграм мо. Салом, кай концерт дар шаҳри Хужанд мешавад? Соли 2018 беҳтарин концерт шуда буд. Мо боз интизори концерти шумоем мешавад. Мо албатта дар ин сол нақши худро гузошта будем ки мана ин бо яъне ки пандемия, яъне ки бо гузор нашуд. Амо 2021 агар албатта вирусҳо раванд иншааллоҳ концерт мебинем барои чӣ не. Агар наравам ҳам як лочка ягонҷо мемонем. Ракат мекунем ки монем, бале. Фам, бетер. Сарвиноз менависам. Ассалом ако жони красавчики мо ихтиёри хулошо. Ман ба шумо чунин савол дорам. Шумо бисёр либосҳои зебо мепӯшед. Оё барои интихоби либос касе барои шумо ёрӣ мерасонад? Ташаккури зиёд. Саволи аҷоиб буд. Ба ман интихоб ман ҳеч кас ёрӣ намедиҳад. Яъне ки ин чӣ гӯям имиҷи худам аст. Яъне имиҷро ман худ ба худ вомегзодам. Ҳеч кас ба ман инро пеш ва инро пеш намедиҳад. Фаҳмам. Шоҳ Суман мерсам. Ман мебинам ки фақат духтарҳо навиштесуд. Ҳоло албатта инҷо писарҳо ҳам бисёр ҳастанд. Хуб. Салом ба барандаи беҳтарин Салимҷон. О. Манам таъриф кардаги будам. Ташаккур, ман шоҳ мекунам. Шумо яку ва духтараш нахонед ду. Охе, аравш карда хонед. Бале, ва ба сарандаи машҳури Тоҷикистон ки овозаш мисли булбул, ихтиёри хол шоҳ мешдан. Соли ман чунин аст. Вақте як полшо дарро карданду нохост мухлиси назашон омада оғош гирад, инро як полшо чи тавр қабул мекунанд? Ихтиёри як полшо овозхоне ҳастанд ки Фарух Ҷавонов шогирди шумо ҳастанд. Ин овозаҳо то чанд дараҷа рост аст? Камтар нақл мекарде. Чанд шогирд доред? Яъне ду савол. Инҷо як ҳолат аст ки вақте ки шумо бо оилатон меравед, нафаре аз мухлисаҳои шумо шуморо ба оғӯш мегиранд, шумо меранҷед ё не? Ва баъдан албатта, не, лекин дар кӯчаи вақти ки не. Не, албатта, намеранҷам ки барои ки мухлис аст албатта, ман инро бо тафаккури бошуури васеъ қабул мекунам. Ҳастанд одамое ки мо аслан ҳамту кӯча бо одам ки масалан сухан ронда истад ки масалан мебинад ана ин ва ин ва ана ин уже пишмиш гапҳо мешавад. Ман ягон хел ранҷид надорам ки хай мухлис аст албатта, ҳамчун мухлис қабул мекунам. Дар оғӯш мегирам, ҳеч ягон хел мамонияти вай надорад. Баъд дар хона бо янги гуфтугу сар мешавад? Не, гуфтугу хай якун янги ҳам чӣ гӯям ман якун ҳар як инсон ки ба ман расид масалан фикр мекунад ки чӣ гуна расид. Ягон хел ба ин дода бояд одам шуурро васеъ гирад. Ҳама чизро шуурро ҳама тарафа бояд фикр карда бояд ва баъдан сухан ронад. Хуб, бо овозҳое ҳастанд ки Фарух Ҷалилов шогирди шумо ҳастанд. Фарух Ҷалилов албатта он кас дар шаҳри чӣ гӯям дар Москва ҳастанд, он кас дар ҳамон ҷо зиндагӣ мекунанд. Албатта мо бо он кас дӯсти наздик ҳастем, вай ҳамчун ба акои укол шуда мондагӣ ҳастем мо. Бале, албатта он сурудҳое ки мехонад, он сурудҳое ки вай карда шуда, яъне ки ман ҳамчун шогирд гуфта метавонам. Ҳоло ин ки дар оянда пешравӣ ва дар нақши зиёдаш ҳаст ва ҳозиран ҳамчун шогирд гуфта ман метавонам. Ҳомиён менависанд, барои чӣ сароянда шудед? Барои чӣ сароянда шудам? Барои он ки дар чӣ гӯям, дар хуни ман сарояндагӣ масалан айнан ягона ини худам аст. Ягон мо авлоди сароянда нестем, масалан ягон падарам, бобоему дигар дигарҳо сароянда нестанд, лекин ман чӣ гӯям дар мегӯед ку, яъне ки дар чӣ мегӯед, аз хун медарод мегӯед ку. Завқ аст. Завқ, бале. Хуҷанд менависанд, бо кадом кор машғул ҳастед ба ғайра сароянда?
هم بغیر از سرایندگی با کروهایی که در رفتی کار باشد با تجارت مشغول هستم در هم تو وقتی که به کار موندم با مشق و با دیگر و با آهنگ سازی دیگر و دیگر مشغولیت میبرم فهم تشکر یونس و مهرسان سلام اختیاری خپل شو من مخلص شما از شهر خوجند میگوشم برای چی وقت اخر سرود های نو نبرورده ایستادید که از شما کنسرت رو انتظار شویم ما گفتیم الکی سلامت باشید خرسند میشیدم اگر به سوالم جواب مختصر میدادید تشکر میکنم خوب خواهر عزیز مثلا مو یعنی که سرود رو بروردیم یک سرود بروردیم که مثلا همه این سرود هایی که مثلا چی میگه در وقتی سیزون خود رو دارد سرود بروردن هم مثلا حاضر گویم اگر مثلا وقتی پاندیمیه یک اون نمودی کنسرت رو بگذاشت نمیشه لیکن مثلا سرود ها رو برای چی من نو نبرادم من با نزدیکی با یک سرودی نه با زبان روسی میبراید پیشکش همه این مخلصان میشود صورت هایی که برآوردیم در همه سایت ها هستن میدونید عجیبی کار در چی هست ما تماما امروز انگولا رو فراموش کرده هم من هم شما من نمیدون از چه من در آقا صورت های اقبال درخواست کرده بود فراموش شده هست گروه به پسش اینجا درخواستی صورت ها هست بعدا میخونیم خب بچه نوی می نیستن شاید شما حس کرده باشید که ادمان همیشه به حیات شخصی چهره های شناخته توجه زیاد ظاهر میکنند میخواستم در برای شخصیتون کمی معلومات دهید چگونه مثلا حیات شخصی خودم چگونه من مثلا همه چیز رو گفته گذاشتیم بله البته من اویل دار هستم سین سولی من 30 ساله میشم 30 ساله هستم یعنی که دو فرزند دوسرو یکی عزیز دارم یعنی یک تاش نومش اردشیر و دومش انوشیر است دو پسر چی دوسرو یک دارم باز چی گویم در اویل ما 7 نفر هستیم یعنی که اکو و اکو دارم خیلی یانگه دارم، خیلی اوچه دارم چی گویم، همه شکر، خدا با شکر هستم بله، البته، خدا با شکر میکنم، با دعای اون کس مگشیم فهمم، اون نفران نکی گویم که اویل دار رو نبودنی اسی ما رو میخواستید، متاسفانه دیر کردید تشکر، ما دوام میدیم سروین دوز میرسن، اختیاری اخبالشو چه خیلی که میدونیم دوره پیش با نام اختیاری مقصودی بس صحنه میبرانده، چی شد که اختیاری اخبالشو شده؟ این رو گفته گذاشتم یعنی که تخلص گذاشتم یعنی که پیروان گروه اقبال رو یعنی که دریاد نبیارد برای همین اختیار اقبال شو کرده فهمم نومی عجایب کرمیل که من نویسن اختیار اکو من مخلصی موژیکی شده است خب مخلصی اشدی شما میخواستم سرودی برای مخلصانتان با وزی فرانتان میخوندید سرودی برای مخلصانتون کدام سرود ننویسند درست خورسند میشده مفتن خب میخونم کدام سرود رو میخونم خب مثلا کدام رو خونه مگر بگیم برای مخلصان کدام این برای شما پیسند است آها یک سرود میخونیم مثلا سرود جانانه گفته برای که مخلصان است شوخی بلای دخترک جانانه کردی مرا تو دل برک دیوانه از خنده و ناز تو ای مستانه از خود شدم من به درک بیگانه جان و زبانت عاشقانه یاران نگاهت دلبرانه جان و زبانت عاشقانه یاران نگاهت دلبرانه بهترین تشکر صدایتون خسته نباشد مهناز می نویسند می خواستم در برای عشق اولتان کمی نقل می کردید عشق اولا لیکن در وقت خردسالی در وقت مکتبی بود یعنی که همه شود که خردسال بودیم یعنی که هر گونه اکو عشق اولا هم صفتان رو دوست بله خیلی هم صف رو دوست می داریم هم پرلید رو دوست می داشتیم یعنی که چند نفر شد البته یه روز جمع کنیم دویم روز دیگه کس رو دوست می داشتیم همون گونه عشق اولا بود فهمو خب دلیر میسن اصلا ما در یوتیوب ما علاقه ما سالا یوتیوب رو آغاز میکنیم اصلا ما علاقه سلیم جان اکا و اکای عزیزم اختیار جان شما رو فرزند دارید باشد چند تا جوابتان رو جواب مجبورنده است ما گفتیم تشکر سپاس سلامت باشد شاه می نویسن شاو بودین شاو می نویسن سلام چی سبب شد که شما گروه اقبال رو پیش بردن نتوانستید التماس جواب دید رحمت نه البته اکون فکری چی گویم فکری همه هر گونه میشن مثلا یک کس میگوید که برای چی رفتید شنیدین که شما جنگ کردید شما گروه اقبال رو برده نتوانستید شما مثلا رنگی اسکندر نمیشید رنگی گروه اقبال نمیشید این نمیشید و این نمیشید بسیار گم میشن بله البته توغره میگویم مثلا شما دیگر گونه فکر میکنید من دیگر گونه فکر میکنم این پنج پنجه
барабарный. Барабарный есть, мысалы. Бәле, сауле дұрыс адман, байын сауыл, яғын қи, чи бейм, бахуд бо, ба фейлі қабулы мекуна. Шумо, ин тавш фикр кәрдет ки, чару шумо гүру иқбол ру пеш бұрда на тонис сет. Ама ингіна нез. Бәле, ама ингіна нез, чуки гүру иқбол дарда симаны бұд якулыш. Мал, вақти ки мо гүру иқбол шуде му бадане ки шеири ки ман дарон жон рафту, мо яни гүру ру, хамчун сах кәрдем гүру иқбол, яни бахуд тахалус гузоштем. Ин буд, яни ки тахалус иман шуд гүру иқбол аз байн рафт. Лекин хама медонат ки гурӯҳи иқбол, масалан, Искандар Каландаров, ман ҳам мегӯям ки гурӯҳи иқбол ихтиёр, масалан, дар мегӯяд ки дар як фирма ном дорад, масалан, фирми агар Smile гӯед, агар дар Smile чӣ дорад? Семечка дорад, хурд дорад, ягона чиз дорад, чипс дорад, дигар дорад, масалан. Ин ҳам ҳамон боин буд ки яъне фирма шуд, гурӯҳи иқбол буд, дар онҷо бисёр касон омадан рафтан, ахирон дар ман монди. Фамо. Ама ҷо як чиз ҳаст. Бале, дуруст аст ки масалан ҳеч кас ҳеч кас шуда намедонад. Бәле, Искандар ихтиёр, ихтиёр Искандар. Умуман дар маҷмуъ ҳар як нафар ин шахсият ҳаст, ҳар нафар индивид ҳаст ва ин чизи табиӣ аст ки ҳеч кас ҳеч кас наметавонад. Бале. Хуб, Тюмен менависан инҷо. Салом алейк, бародар Салим ҷон ва ихтиёр. Ихтиёр дар Федерасияи Русия шаҳри Тюмен як концерт ташкил мекардед, бисёр хуб мешуд. Боқӣ бар эҷод муваффақият навиштам. Ташаккури зиёд аз шаҳри Тюмен бошад, касе ки моро тамошо карда истодан, мо ҳаракат мекунем ва онҷо концерти худро вагузорем. Ба ҳамаи дар онҷо будагон муваффақият мехоҳем. Ташаккур. Фирӯз менависад: Салом Иқболҷон, ман аз Санкт Петербург. Ман як ҳамкор дорам, як урус. Зан ҳамин суруди Маржунаро хеле дуст медорад. Ҳар рӯз гӯш мекунад. Суруди Маржунаро ҳамин гапро мехоҳам ба Искандар Каландаров расонед. Раҳмат. Шумо робита доред навиштан? Хуб, мо ҳаракат мекунем ки ҳамин суруди Маржуна ба Искандар Каландаров, ки аз он Санкт Петербург. Яъне забон рус гӯш мекардам, рус ҳам низ гӯш мекунам. Бале, рус. Хуб, ҳоли мешавад. Салом ба ҳарду, аз Ворух ҳастам. Дар бораи Ворух чӣ медонед? Концерти нав кай мешавад? Дар туй, дар як туй чанд сум мегиред? Бо аке Искандар охирин бор кай вохӯрдед ва дар бораи чӣ гап зада будед? Чанд савол шуд? Савол аҷоиб буд. Савол беҳтарин аст. Дар бораи Ворух ман медонистам ки Ворух албатта ҷои нағз аст. Ман Ворухро хеле дӯст медорам. Барои чӣ? Барои ки обу ҳавош дигар аст. Бале. Инсонияти хуб дорад. Акун чӣ гӯям ки дар ҳама ҷо инсоният хуб аст. Лекин боз як хислате мешавад ки бо хубтар онҷоеро ё ки он кас онро медонед. Дар бораи Ворух чиро медонед? Ҳам дар бораи Ворух манзараи зебо, шаҳраки зебо, одамои хуб, меҳмондӯст ҳастанд. Боз чӣ буд номиш? Концерти нав кай мешавад? Концерти нав гуфта гузаштем. Бале, дар туй чанд сум мегиред? Дар туй чанд сум мегирам. Дар туй масалан ман чӣ гӯям? Ставка чӣ гӯям? Ман хеле ставка вай надорам. Яхел нарх нест. Яхел стандарт нарх надорам. Масалан мебиёд баъзе аш кам багал аст. Мебиёд ки ман шуморо ният кардам, илтимос ако ман ҳамин гуна сумро дорам, гуд ман чиз гӯям кун бавай. Фамо. Чӣ гӯям? Не, ту ба ман якқа пул мебари, баъд ман мерам, намегӯям кун. Хуб мегирам, тӯри мегирад, мебирам, мерам тамом. Фамо. Бо аке Искандар охирон бор кай вохӯрдед ва дар бори чӣ? Бо аке Искандар, мале моҳи август буд ки, намедонам моҳи ҳамин ҳамин ба қариби вохӯрдем, бори чӣ газем, бори як суруд гап задем. Мо ҳаракат мекунем ки барои ҳамаи мухлисон ҳамроҳи Искандар Каландаров ҳаракат мекунем ки як сурудиро масалан бале албатта сурудҳои нави пешинаро бо сабти нав бо дигаргуна яъне ремикс пешкиши мухлисон кунем. Фамо. Замира менависанд: Ассалому алайкум Салимҷон ако, аз шаҳри Ханты-Мансийски. Ханты-Мансийски. Бале, ҳамин ман ҳамин номро ҳеҷ талаффуз карда наметавонам. Ханты-Мансийски. Салом ба меҳмони барнома нигоҳи нав. Ин дафъа танҳо салом нависед кифоят. Ташаккур. Хуб, Ихтиёр Иқболҷон, мехостам як суруди Замираро сар бидед. Ташаккури зиёд ба ин суруд навиштан. Суруди Замираро. Бале, чон хиста мехонед? Бале, албатта мехонем ҳамон суруди ки Замира ки суруди кӯҳинам буд. Агар дар ягон ҷош, агар ки ман чӣ мегӯяд? Дар монам ё ки хато кардам онам пешаги бахшиш мепурсам, чунки ин сурид хеле вай куна аст. Тарихи куна дорад. Фамо. Бале. Садои ишқ бар дилам зад, саҳар то шаб дар ғами ту. Бе осуям нигарим шаб, шудам девон аз ишқи ту. Рафти зи ман субҳи сафед, ин дилбарон аз пур умед, шояд биёӣ боз ту.
پایان شب روزی سفید زمیره مخند تو بر حال من زمیره مکن مرا تو فیره بر بهترین تشکر صدرتون خسته نباشد خوب بختیار مینیستان سلام علیکم سلیم جان و اختیار جان آوزتون خسته نباشد با اسکندر قلندرف یک سرودی نوخونه دیلو جش باشد سرودی شادروان حسن ولیزاد یعنی سرودی میرفتم روزه بهانه رو بهارم میرفتم روزه بهارم بانومی گیری هم اکن بله همین رو خونه یعنی با اسکندر نوشتن خوب مرکم میکنیم میخونیم مکس مینیستان سلام علیکم سلیم جان اکو با اکو اختیار سوالم همین است که اصلا سه کلمه 206 شون کدام است یک تو سرودی فرزندشون هم میخوندن خوب میشد اکو پیش که رحمت نوشتن اصلا سه کلمه دوست داشته ما بله اکون سه کلمه دوست داشته گوید اگر دوست داشته گوید اگر مثلا در زندگی گرید اگر مثلا سه کلمه رو اکون کلمه سه تنه میشد بسیار میشد که مثلا من دوست میدارم یکمین شکری خدا رو دوست میدارم دومین یعنی پدر مادر میگن اویل میگن سیومین استغفر الله دوست میدارم استغفر الله شکر پدر و مادر چهار تا شد تشکر باز گید بو رفتن میگیرم رفتن میگیرم بیدن خب در داخلش جون همین گناه ها خواهم هست خب واقعی بای میسن برای چی از اقبال رفتی و اقبال شاه نامی اقبال بلو بردار برای چی از اقبال رفتید اقبال شاه نامی اقبال رو بلو بردارید یعنی ما گفتیم بله عزیز جان سلام اختیار جان فقط راستش رو بگوید در توی فنگرام ما استفاده میبرید یا اینکه پیشک یا اینکه نه تشکر پیشک نوشتن راستی گپ میگویم من این سوال های عجیبی بود که در توی فنگرام ها من میگویم که 80% که من در توی میگذاردم البته با واسطه آواز زنده است 20% که مثلا شما می بیاید طلب میکنید یک سرودی مثلا میگوید فلان سرود رو خون میگوید وای رو با واسطه همون تکنیکی که در همون توی ما میبره نواختن ممکن نمیشه ممکن نیست مثلا چیزهایی که هست الکترونی مثلا این گونه آواز رو وای اسباب هم نمیدهد اولش میخونیم وای با واسطه مینوس است یعنی کاراوکی میگن که مینوس با واسطه مینوس میگن اون هم زنده است من بله، در نظر دارم صدا زنده است یا بله صدا فقط... زنده است همین رو من با چکورتر فهموندگیم برای چی که همون مینوس هم بعضن آدمو فنگرام میگن بله فنگرام اون چیزی است که تنها دهان رو میجمونی و صدا رو میبرونی بچه ما هایی که کیا چی چی ها جواب میشه فهم کی کیا چی چی ها کای درگو جوان بله حسنی ولی زود مینیسن همین گونه نام سلام سلیم جان و اختیار سوال چونین با اسکندر قلندرف یکان کلیپ میکردید با اسکندر یکان کلیپ میکردید بهترین میشون خوب ما حرکت میکنیم که با اسکندر قلندرف کلیپ کنیم پیشکشی همه میخولیسان کنیم خب اکوی اختیار بایگان دختر عاشق شده ایده لکه گفتن شما را عشق خیلی زیاد گفته خب فریدون نیسان سلام از نگاه شما سه حافظی بهترین از نگاه شما سه حافظی بهترین سه حافظی بهترین یعنی که از کجا از تاجیکستان فرم نداره بخشیم میروای بگیم اگر سه حافظی بهترین نوشتن شما خواهید از تاجیکستان جواب دید خواهید از سه حافظان بهترین چی بیم یعنی که باز یک بار میگویم حافظ بهترین دلیر نظرف دلیر نظرف یعنی باز چی گویم حافظ بهترین این یعنی که دلیر نظرف از دیگر جو گذاریم اگر مثلا خیوستن رو میتونم من گفته مثلا بعدا با کی رو مثلا میگم بسیار هستن اگر سیه تشکو گویرین بینی دیگراش میگم بله بله البته فهم خوب رفتیم ابو بک میرسن سلام اختیار با حسین ولی زود همکاری دارید و او را استادی خود می حسابه در جوده ایسان بله البته با حسین ولی زود من گویم چهار روز پیش ما بخورده بودیم در وی رهی خیراکم اون کس از بانک نومده بودن ناگهانی بخورید همراهی ماموری ولی زود من باشم از اینجا رفته ارساده بودن در همون چون بایگهی ما رو من کرده بودن در همون جا بخوردیم بله البته برای چینه همچون اصول من همه اون کس اون رو که در گروه اقبال بودم اصول همچون اصول حساب بده میتونم برای چینه تمام نفرانی که پیش از شما ایجاد کردن ده؟ بله البته بله روسلان سلام سلیم جان من یک تا سوال دارم با اقبال شا با همین مسلمانون نکولکا اینو به فکرم تاتویروفکا رو در نظر دارن ممکن نیست یا نه برای چی در دستتون نکولکا کشیدگی همین رو حتما جوابش رو دهید نمیشتم
عجیب، سوال عجیب. اکنون میشود که توری میگویم که این نقش. نقش. البته من نمیدونستم که ممکن نبود. بعدی که من دونستم و بعدا چی بیم خیلی پشیمون شدم. بله البته دلمونده شدم. این داروهای این داروهای گذریش بود. این داروهای گذریش بود. این برای نکول که من نمیدونم با فکر میکنم 4 سال یا که 5 سال شد داریم. من در همون وقت نمیدونستم تو چوب نمیدونستم. اگه از این گپ گویید بود پایدوش نه میگرد سوال تو چخی آدم هستی تو مسلمان هر یک باید دوند تو دست دوند بسیار میشود ولی که من در اون وقت یعنی دلیل این رو من نمیدونستم خیلی دیسویتیل میگویم که تو شتو یعنی بعدی زدم بعد این چیز همین گونه چیز است که مثلا در سرش مثلا با خودتون پیشان میرن بعدا شایمانی دارد فهمو اما نیست کردن نمیشه نیست کردن میشود میشود بتوانید با کامره من نیست کردم ویژه بار فهمو خوب تشکر ایبودلویف میرسان سلام خود رو به هر دوی شما میرسانم اختیار کو اگر توی با دعوت کنیم به پول خزمان میکنید می توی با دعوت کنن اکن من با اون کسونی که مثلا شرویتشون پستو مثلا شرویت ندارن برای چی نه البته خدمت اون کس رو موجود میکنیم اگر بله البته اون کسونی که مثلا شرایطی دورند و مثلا میگویند که پرین برای پرینسیپ اون به میگویند که این خیلیش هم باشد با همه گونه وریان ما روز میشه فهمو بهروز میرسند سلام همیشه بروسو دورانجان چکرند سرده گروه اقبال میسرویم ریمیکس از کجای بیم میخواستم از همه سرده های گروه اقبال رو در یوتیوب با صفتی خوب گذاره تا اینکه ما بهره گیریم التماس جواب رو رسانید خب دورانجا البته در همین شهر خودم زیست و زندگی دارم در خوجان بله البته در خوجان مو خطا نکنم یک و نیم ماه پیش دیده بودیم در همون گل بهار مو چگیم و یمون نزدیک رابطه رابطه مون نزدیک است یعنی که من در گل بهار باشم اون کس در گربانیچ هستن فهم بله. مسافه خونه نزدیک مسافه خونه مو مو بسیار میبینم سروغشون رو گفتم بسیار یسلیش تو وای بسیار وو میخوریم اون کس گشتن در شهر خوجان کور فعالیت خود رو بوده شده است نمیدونم با چی کور مشغول است صورت های گروه اقبال رو که مو میپرتویم یعنی که این از مو یعنی وای نیست وابسته نیست مو مثلا میگویم که مثلا با خیتیجی با ترانتیجی و آهنگتیجی موسیقیتیجی کار میکنیم و اون کس هم میدیم اکن اونها چگونه میپرتویم کلابیتش رو چخی میکنن چگونه اکن و اکنوم ترافیک رو چخیلی میکنن ما نمیدونیم یکی سرودی میسرویمی ریمیکس رو من نشونیدم و اولام چخی گفتم مثلا میسرویمی ریمیکس من گوش نکردم و دوان چی گفتم یکی سرودی میسرویم باشد همون در گوگل اون کس نویسته میتونند که گروه اقبال میسرویم تم سال شد 2001 نویسن یا که 2002 نویسن میبروید فهم بهتره خوب ما ادامه میدهیم علی جان نویسن اکی اختیار اما این سوال رو من برای شما گذار میکنم زنگل رو پخش کنید هم میشود خب میتونند که شدید اکی اختیار چی با شما سروتو رو میدوزید خودتان نمیتونید مینویشتن چگونه فهمیدم ممکن یعنی شما چی چیز رو دوزیدید من نفهمیدم نه این زنگل رو با خودشون جا نمیدونم سرود رو من نمیدونم اون سرودایی که شما مثلا همون اون آدمی که سوال داده که گوش کرده هستن اصلا خودشون میدونن که همون سرود چندمین کس رو ایده شده است من بسیاری حافظه که دیدم بسیاری که دیدم عینا خودم هم دیدم که تو شو همون شما حافظ هستید مثلا حافظ ازبکستان شما یا که حافظ روسیه هستید عینا همون سرودی که شما خوندید و یا که از اون ازبکستان خوند و دیگر خوند اصلی تگش دیده برویم که وای سرود از اون دیگر کس است این دوزی نیستیم مثلا بله گفته میتونن که به مانند چشم سیو به مانند دوست به مانند دیگر گفته میتونن بله البته لیکن اون سرودی که مثلا همون انسانی که مثلا شما کدام سرودی من رو گوش کرده سرودی اصلی اش رو حرکت کنید که پیش از ما کی خونده بود بعد هم خوندگی انسان پیش از ما کی خونده بود حرکت کنید که جستجو کنید تمام سرود رو یابید بعدا با سوالاتون رو با دید ناز میشه ولی همون من سرود رو نمیدونم مثلا من همون چشم سیاهی که خوندم و من پسند اومد گرفتم خوندم این دوزی نیست است ولی در وای سرود من نگفتم که وای سرود از اونی من است در یگون من خیلی جوهایی که مثلا شدیم با سوال جواب وای سرود اینی من است نگفتم شعر لکه از اونی من است
یکی موسیقی از اونی من نیست، موسیقی از اونی گرسنم هم نیست. و در تک ایرانی، موسیقی‌های ایرانی هستم. این رو من گفتم بهتونم. مثلا بود دیگه سرودون باشد، من نمیدونم کدوم میشه در نظر دارم موجود، همین یک سرود چشمشون رو در نظر دارم بفکرم. ممکن ده. ما هم با این سرود رو، اون حافظی که این سرود از اونی من میگوید در وقتی کلیپ از اونی خودش میریشن، بعدا این سوال رو دادن ممکن است. که این سرود رو این من برای چی گفتی گفتم. مثلا من دیده ایستادم که بسیار سرودی افغانی رو میگیرن از اونی مو وریانت توجیکش رو میخونن، وریانت روسیهش رو میخونن، بسیارش رو میخونن. فهمم. تشکر، من فکر میکنم کفایت. دومولوف میرسن. سلام علیکم برادر سلیم جان، یک سوال برای اختیار جان. ما در دوره استودنتی ما سلام علیک بودیم و یک جای فوتبال بازی میکردیم و امروز اختیار جان از کوچه میبینی سلام نمیتین، سبب در چی باشد؟ مخلص شما هستم نوشتم. همگونه است؟ برگان دوستتان پیشتر رابطه داشته دو امروز و سلامشان علیک نمیگیرد؟ چی گفتید فامیلشون؟ دومولوف. دومولوف. برادر عزیز، با همه اون کسانی که مثلا من در کوچه میگردم، من اگر ندیده باشم بخشش میپرسم، عذر بسیار میخواهم، لیکن من این گونه آدم نیست که یک آخر سلام علیک خود رو من گذارم در خیلی فوتبال بازی میکردم دیگر مثلا بسیار آدمایی که هستن من مثلا اهمیت ندادگی من دیده گی نیم مثلا نخود من جمعی من امروز شما کشیدیم پگو هم تو من نخود شما یا بینم گذشته برو هم برای همین بخشش میخواهم که من ندیدم اگر من بینم حتما سلام علیک میکنم بله. اون شنو سکرم بود اصلا من با همه سلام علیک خود رو دارم بله شاید که اون مثلا میشود که همین روز ما با یکی از دوستمان با خوردیم اون میشود که فکری تو پریشان از در دیگر جو هست و تو رو میبیند تو رو نمیبیند یا برعکس هست تو رو میبینی و تو رو نمیبیند خوب است تشکر ایگور مینویسن گوش کنید سلام سلیم جان سلام مرا به اختیار کار رسانید من یک مخلصی اشدی اختیار اختیار اقبال شاه هستم من برای اقبال شاه گفتنم اقبال شاه تو شاهی بخت و اقبالم اقبال شاه تو مهمانی ناخانه دل ناخانه دلم بوده است از هر خندد جهانم بخندد اقبال شاه تو قدری عشق چشمانم چرا عمری قلبم را برایت بسازم آخر دنیا بیوفا از جان من با دلی دریای تو ساحل گشتم با سخن شیرین تو عاشق گشتم از عالم دوا دلت تنها وفا آموخته خوشبختی را عالم خوشبختی عالم گشتم وحش بزوم فنادکه شخص من از ایسکنی بعدا ما نویستن و یک تا سرودی شخص من جانا میخوانده بسیار پرسند میشیده این نویستن خب زاخ کردم اینا خریده ایستاده این نفر شما میشناسید؟ نه گفت دستری هم نه اگه شما شعر خوانده شد من نوزی شما رو گوش کرده خب این نفر رو میشناسید شما؟ این نفر البته از همین خورد یکشون این خوارچی عزیز اکم این آدم رو میشناسم چی بیام من از خوردیاشون یعنی مخلصی من بودن خوارچی عزیز بایخی شعرهای بسیار عجیب بینیستن در اینستاگرام و در یوتیوب و دیگر دیگر همیشه در دستگیری من هستن بله بله البته سرودی اکو شخصمان من نمیدونم نام این کس شخصمان هست شخصمان نیست لیکن سرودی شخصمان رو من یک جوران بود از وروخ فیروز جون خب و همون آدم با من پیشنهاد کرده بودم که همون یک و چی بیم نام های عجایب دخترهای همون و یک گوید برای شما گویم نه؟ اگه من بود در اینجا پروینه و دیگر و فرانگیز و دیگر و دیگر فیروزه و مثلا همش نگاره و دیگر دیگر همش داریم در سرودای خود من افتادم یک نامی که باشد که افتادم عجایبات باشد گویم من خیلی نام هست مو بایم من افتادم تمام این سرودا میخونه از فیضی این زمانه با توزی عاشقانه به نامی شاس و من جان بی نویشم ترانه بهترین تشکر شاس و من برای شما اسد میرسن سلیم جانکا سلام سوالی من میخوام پرسم که این سرانده رو به توی معرکه ها دعوت میکنه میروند یعنی به توی دعوت کنند میروند بله بله چیزی طبیعی هست یکان حافظه نیست که بله البته اکنون چی بیم هر یک شخص هر یک انسان مثلا چی بگم نیت میکنه در وقتی تویش من هم که در وقت اولیدار شده بودم من هم نیت کرده بودم حافظ رو که من اما حافظ رو میگم گفتم ولی البته برای چین ما همیشه در خدمت خلق عزیز ما هستیم بله تشکر جیمز تی جی میرسن سلام به هر دوی شما سرودی چشمی سیاه
چهار میسره پیشکی رحمت من از شما در بوده در دوره مکتب خونی افتوگراف گرفته بودم در دوره روزی پیشوای ملت می آمدگی بودن پرد برام دا بودید نمیشتم یعنی از شما دستخط گرفته بودن این نفر بله اگر نه ششته فکر کرده بودم بخاطر می بیوم فهمم بله خب چهار میسره چشمی سیاه می خونه بله چشمی سیاه که اون کسون که آوای گفته بودن دعوا کرده بودن دا دوزی دعوا کرده بودن دوزی گفته فکر کرده بودن خب بیا عشقی مرا تو نما وفا بیا جانی خسته را تو بده دوای بهترینم ای یاری جانم هی یاری جانم هی یاری جانم بهترین تشکر خب مفتون میسن سلام روی خسادو سلیم جان و سرانده بهترین اختیار اقبال شو آیا شما بوری با پدر یا مادرتان آواز بلند کرده اید یا قهری شده اید و شما احترام خواهش یک خواهش دارم که یک سرود با نام مفتون پیشکش کنید مخلص شادی شما هستم پیشکی تشکر زیاد نمیشتم تشکر زیاد سوال عجیب بود که آیا شما با پدر مادر خود یعنی بوری هم صدا بلند کرده اید بوری هم صدا بلند کرده اید من به فکر من یگون کسی که مثلا در تلویزیون این گپ رو نمیگوید مثلا که ها من کردی ها من داد گفتگی ها من جان کردگی نه تنها در تلویزیون باشدم که بلکه با خود هم صحبت شویم هم مثلا نمیگوید این گپ رو نه من یگون بور سخن بلند کردم یگون گپم قبیح نگفتم یا که من چی میگم اراز قهری نکردم قهر نشده برای که پدر مادر است خیلی میشود که بعضی با گپو کلهایی که مثلا میشود رفتی زندگی و هر گونه مثلا سوال ها میبیند حرکت میکنید که یا فکر میکنید که باید بحث و مناظر کردید یا جنگ کردید شد لیکن البته در این خیلی نمیشه موبینی چی بگم نباید این خیلی در پدر و مادر رو ننه پسر فهم در رپرتوارتون خواهش دارم که آینده یک سرود با نام مفتونه مفتونه خب ما حرکت میکنیم حرکت میکنیم گروه اقبال رو بینه سیوارا نیگورا نیگینا مرژونا خلاص همه این نامگوی دخترها هست فهم مفتونه نبوده است خب ایج گروپ میرسن یک همین نام نبوده است سلامی گرم و صمیمی از قلب یکی از مخلصان شما عزیز فریه بوستونه سوال چنین است به عشق باوری دارید در آخر میناداری خود را با برنامه نگاهی نام میرسانم این را بدونید ما همیشه انتظار برنامه شما هستیم باری دیگر تشکر بخشش اینش برای من بود سپاس بحضور خب مرمه شوخی میکنم تشکر زیاد از اسفره اون کسایی که ما را تماشا کردند و ما را یعنی پیشنهاد سلیم جان کردند تشکر چی بود سوالشو؟ حیثان برو ما خب به عشق باوری داره؟ آه با عشق باوری دارید خیلی که چی گویم اکو عشق باید عشق هر گونه شده میشتد اکو عشقی تلفن بازی از عشقی سرویندگی هست عشقی خورو خوردن از عشقی مشق کردن از عشقی دختر بازی هست از عشقی دختر بازی هست مثلا هر یک عشق جاده خود رو دارن رای خود رو دارن مثلا سمتره از سیتواتسی زویسید میگوید از حالا باوری میکنید یا نمیکنید اکو از حالا با بسته هست از حالا با بسته هست تمام بیزار خودتون فهمیده گیرید تشکر محمد مینیسان سلام علیکم اختیارکو расскажите пожалуйста хоть немного про Хасани Вализода пожалуйста очень прошу спойте пожалуйста песня Макун Фиребам и поклонники Хасани Вализода из Москвы навиштан пожалуйста просим вас чтобы наши вопросы без ответа не оставались навиштан тشکر марамат ман додам саволатон ро хорошо всё тشکر зёт а шари москва نه کسی که ما رو تماشا کردن باز یک بار دیگر برتباری ها تمانه داریم پیشروی زندگی تمانه داریم اون مخلص هایی که در بایستانی ولی زود اون مخلص هایی که هستن بسیار تشکر خود رو اظهار میکنم که با استادی من حالا هم آنها مخلص هستند و حالا هم میخواهم که باره اون کس کم ترک باشند هم فهمند اون کس چی بیاما انسان خوب بود اون کس همین چی بیام کلیچکی اون کس مثلا همه هر گونه گپ میزد بعضن میگفت کراسافچی بعضن میگفت ساشا بیلی میگفت بعضن میگفت که مثلا هر گونه گپ رو میگفت دیسیتیلا چیگه اون سیبیا хорошо ввел в этой жизни те люди которые там про нас про вот группа их был про этих Хасанов Вализодов всякие думают как говорится это по-разному все думают но в жизни бывает человек хороший их вот характер вот
характер всегда совпадает, характер бывает, человеку там покажет, чтоб, типа, шмонахзу манганда, масалан, и хислати одемизот. خودی آدم رو نشون میده. لکی در این حیات همه آدم خوب است. میگویند برای اون کس هر گونه گپویم شده بود، هر گونه مثلا لاو شده بود. لکی اون کس آدم خوب بود. سیتکان سرود میخونه آدم. با چی بیام؟ میش میشی هر گونه آدم ها اهمیت نمیدند. فهم. بهترین تشکری زد. اینجا سخن در مورد چشم میره وقتی ما چکونه دیدن میخوایم بعد یا اینکه نیک مهریار میرسن السلام علیکم سلیم جان و اختیار اول سلامی خود رو به هر دوی شما و به تمامی تماشا بینانی برنامه نگوی نب میرسونم سیپوس سوالی من چونین است اختیار بگوید کی تمامش کنیم بگوید کی همون شخصی که با شما بوری اول قدمی خود رو به صنعت گذاشته بود یعنی با هم دوست خواند دویت خونده بودید همون شخص در کجا و چرا با شما سرود خونی رو به انجام رسانیده است مهریار محکموف این شخص شاگرد گروه اقبال بودن نوشتن اون شخص به فکر من داوران رو در نظر دارن اون شخص همراه من البته ما کارو همچون گروه اقبال آغاز کردیم یعنی پیش بردیم یعنی همش سرود هایی که مثلا برودیم گیریه مکن، رخشانه جان، با نام به خدا، گولی جان، با دیگر دیگر برودیم اون کس اکو من نمیدونم از سبب چی رفت من گفته نمیتونم که مثلا ما جنگ کردیم و مثلا همراه ما قهری شد و رفت و از سبب یا که پول رفت و از سبب دیگر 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 نه ما همراهی من باز یک بار دیگر میگم همراه دارانجا ما دوستی داریم هر بار میبینیم سلام علیکم خود رو داریم در تماس هستیم البته یکون گونه یکی جنگ و قهری رفت اکو هر یک کس روی خود رو مثلا انتخاب میکنه بله تشکر دو سوال دیگر جنبست میکنیم بچه توجیک میرسن من خوش دارم وقتی با گروه اقبال همکاری ندارین و از آنها رو گردوندین چرا به اجازتشان در تویها سرود گروه اقبال رو میخونید محض با آهنگ و ستیل اقبال اجازت گیرد یا اینکه سبک آهنگ خود خطی خونه نیستن چی نامشان چی بود؟ بچه توجیک بچه توجیک عجیب نگه سوال عجیب شما در همین سوالتون اگر چی میگویم؟ غرض دارن یا ندارن چی؟ اوویرین چی میگن؟ اون توجیه. سوال باوری داشته باشم. بله در همین سوالتون اگر باوری داشته باشید این سوالتون چی فکری که شما میکنید فکرتون خطا است. یعنی که چرا ما از گروه اقبال رفتم چرا من در توی هم میخونم به اجازت میخونم دیگر دیگر این خطا است. توی به مثلا توی مارکه ها و قایده خود را ندارد که تو سرودی من را نخوام من سرودی وی را نمیخونم نه توی این مارکه کسی که میتوند لبای نمودی سرود رو میخوند چه خیلی که میتوند سرود رو میخوند با طلبی یعنی که همون در همونجا بودگم دومش این است که من از گروه اقبال با قهر و با عراض نرفتم شکر خدا که من به دست دعا گرفته رفتم دو دست دوی استاد رو گرفتم و بعد رفتم این حالا هم رفتن اینه یعنی که با قهری نه رفت با روح سفید هم رفتم اون کس با ما همه خیلی گفتن ما حالا هم با همراه فیروز همه هم با روح اسکندرک و همراه حسین ولیزو دلوار خلاندارف همراه نسیم جان یوسفوف فیروز جان یوسفوف حالا هم در تماس هستیم حالا هم خدمتی اون کس اون رو معبود میکنم یکی میشد که من در بعضی صورت ها درمانم اگر از اکوی فیروز میپرسند تلفن کن اکو ما به اینجاش مشکل است به من یاری دید اون کس یاری میدید این در جا یکان خیلی کوری قهری و دیگر دیگر نشده است بهترین تشکر آخران سوال مخلصان شما من سلام خودم رو به شما میرسونم 18 سال میشود که من مخلص گروه اقبال هستم با شما موفقیت امانه دارم با احترام اودیل از ولایت خطلان رایان قبودیان دهه جو نظر تپه باوری دارم همه سلامی ما رو میرسونید نوشتم همین سلامی ما رو میرسونید بله تشکر خب تشکر زیاد اودیل جان الهی سلامت باشم همیشه با ما بمونید همیشه با برنامه ما بمونید تشکر با برنامه ما بمونید تشکر بله سپاس اختیار تشکر زیاد سلامت باشید اینجا فرجام هست اینجا انتها هست اینجا هر یک آغاز رو انجام هست آخر سخن شما رو برای بیننده و برای مخلصان برای تماشابینان عزیز برای اون کسانی که در سوسیالی در سیتی سوسیالی با ما همه گونه این سوال رو یعنی پیشنهاد کردند و خواستند که درگیرند با خودشون با همه تماشابینان عزیز گفتنی دارم که با خلق عزیزم گفتنی دارم ما همیشه حافظان همیشه در خدمت خلق عزیزمون هستیم با همه مخلصان گفتنی دارم که بگذار همیشه تنصیحت باشند بگذار همیشه عباد باشند مخلص هست و حافظ
по мисли гул мешквар. Агар хофиз мухлиси надошта бошад, вай хофиз хофиз нест, вай хеж аст. Амеша ман хоки пои мухлисони азиз астам, хоки пои мардуми азиз астам ва дар хизмати онҳо астам. Он касое ки ба сети социали, албатта шабакаи иҷтимоӣ саволи худро гирифтам, яъне ки як дар як онҷош дағалона гап зада бошам ё ки дар онҷо дағалона чи дошта бошам, узри худро мехоҳам. Баъзан саволҳое ки буд ки масалан аз фикри худ шумо масалан савол гузоштан бар мо, он фикрҳо масалан хато буд. Барои ҳамин ба ҳамаи ҳамватанони азиз тамошобинони азиз бурдбори тамом дадам. Ҳамеша дуо кунед ва ду дасти дуо ва ду дасти модарони азиз мо зор ҳастем. ҳамеша бо дуои онҳо мешукем. Салимҷон, ба шумо гуфтани ҳастам ки бисёр ташаккур ҷод. Ин барнома барномаи аҷоиб буд. Рост мегӯям ки аввалин бор ман ин барномаро дидам, яъне ки ҷои Силвестр Сталлоне дигару дигар буд. Ин яъне барномаи аҷоиб буд ба шумо, ба ҳамаи навобардонону, ба ҳамаи коргарони нигоҳи нав ташаккури худро изҳор мекунем. Ташаккури зиёд. Хуш омадед дӯсти азиз. Ташаккур, саломат бошед. Хуб, азони дил, ман фикр мекунам ки нисбати ҳунари як нафар ҷавон шумо бетараф нестед. Шарҳҳои позитивона дар шаҳр менависед, агар моро тариқи ютуб бибинед, хоҳиш мекунам. Ин лоиҳа нигоҳи нав буд ва меҳмони мо буданд, чун шумо огоҳ ҳастед, аллакай бо асобатиашон бархурдор будед. Ихтиёри Иқболшоҳ, азони дил, ҳафтаи оянда бо шумо вом мехӯрем. Худро эҳтиёт кунед. Худоҳафиз. Обунашав Ютуб канали Нигоҳи нав. Барои шумо барномаҳои шоу-бо ситораҳои шоу-бизнеси тоҷик, ҳунармандон, ҳаҷвнигорон, рӯзноманигорон ва нафарони муваффақу соҳибдил пешниҳод месозад. Мусоҳиба бо формати нав, фактҳои нав, саволҳои ғайроддӣ, ҳолатҳои хандаовар, ҳазл, шартҳои ҷолиб бо ситорагон ва дигар навгониҳо дар лоиҳаи Нигоҳи нав. Ба канали мо обуна шав. Аз зиндагии нафарони муваффақ бархурдор бош.